السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ويستفتونك في النساء قل الله يفتيكم فيهن وما يتلى عليكم في الكتاب في يتامى النساء اللاتي لا تؤتونهن ما كتب لهن وترغبون أن تنكحوهن والمستضعفين من الولدان وأن تقوموا لليتامى بالقسط وما تفعلوا من خير فإن الله كان به عليما۔ وما تفعلوا من خير فإن الله كان به عليما۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مئے ارجلیں بلوچ راج ءِ مزار بیمیں بچ ءُ شہبانکیں دتگاں۔ یک برے پدا خبر دیم آہت زالبولانی گورا۔ یستفتونک فی النساء۔ و سورہ نام سورہ نساء۔ و زالبولانی بابت ہمیشہ انسانی چاگرد ظلم و زور آماچ بوتگ۔ کس ءَ بغیر اسلام ءَ دگہ کس ءَ اے بابت ءَ انصاف نہ کتگ۔ بغیر جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ کس ءَ دگہ مہربانی نہ کرتگ پہ زالبولاں، اے پیم کہ آیانا مردینانی برابری ءِ درجہ بدنت، حالانکہ اے دوئیں چیز بندر ءَ یکے۔ تو پدا زالبولانی گپ پیداگا، یستفتونک فی النساء۔ او پیغمبر، چہ تو جست کننت زالبولانی حق و حقوق و معاملہ و گپانی بابت۔ قل اللہ یفتیکم فیہن۔ تو جواب بدے کہ شما ہر جستے کہ کنیت، اللہ شما جواب۔ تاکہ رسول عمر شریف ہست انت، ہر سوالے کہ دیما کیت، آئی جواب چہ آسمان ءَ کیت۔ و رسول ءَ اللہ رب العزت ہما وقتی چہ ادا چست کنت کہ دگہ اے پیمیں نوبتی پیش مئیت کہ انسان ءَ را جستی ببیت و آرا جوابی مبیت۔ رسول تا ہما وقتی ہست بیت کہ انسانیت ءَ را آئی ہستی ءِ ضرورت انت۔ نوں کہ کلام مکمل انت، اللہ ءِ قانون مکمل و سرجم انت، رند ءَ ہرچ قرن و دہر و دور یہ انسان کہ کایاں، اللہ ءِ ہمے قانون انت، ہمشی سرا وتی راہ بگرنت و دیما برنت۔ قل اللہ یفتیکم فیہن، یک، اللہ شمارا بابت جواب۔ وما یتلی علیکم فی الکتاب، کتاب تہا شمئے سرا وانگ بنت، اے بابت اللہ ءِ۔ فی یتامی النساء، ہما زالبولاں کہ چورہ و سیوگاں، آ پہ وتی ہزم و ہدابنداں گٹے ہما گپتگیں ہڈ انت، نہ در کرت کن، نہ ایر برت کن۔ در کرت نہ کنت کہ مال و جائیدادی گوں آئی شریدار انت و آ ہمے واہگ داری کہ اے زالبولے وتی کرے داران مالانی واہندی با۔ وتی چکی آرا اگہ وتی نکاح روائنتی، وتی جندا سانگی نہ کن کہ چورے، کہ چورے۔ شر ذات، شر مات و شر خاندانی چاری۔ فرمان کہ اے بابت شمارا گوشگ بوت۔ اگر شما زانت کہ اے پیمیں یتیم شمئے کٹم و کہول تہا ہست و شما زانت کہ شما آیانی حقا ادا کرت نہ کنیت، گڑا ایشاں بلت، فانکحوا ما طاب لکم من النساء۔ چہ ایدگہ زالان ہرچی کہ اللہ پیدا کرتہ چہ ہمایاں سانگ بکنے، اشانا اشانی مرضی مطابق سانگ و سور بدے۔ و ہما یتامی النساء کہ لا تؤتونهن ما کتب لهن، یعنی آیاں لب و مہرے ندے کہ مئے وتی جند ہے، من اشرا چے لب بدیاں؟ من رواں فلانی چکا وتی نشار کناں، انکہ سور دیاں، انکہ دیاں، اے کہ وتی جندے سرے چیرا ہیں، اشی باری تبی۔ وترغبون ان تنکحوه، دل وش میں لوٹی کہ نکاح بکنے، چیا کہ مال گروکی نیستی کہ انکہ مال بیار، انکہ ورگی، انکہ چرگی، انکہ پوشگی، انکہ فلان فلان، چوشیں اڑ کنوکی نے۔ لب و مالے ہم ہرچی شما دئے، دئے، نہ دئے، نہ دئے۔ فرمانے کہ ما کتب لهن، اے ہما چیز کہ شما سرا نبیسگ بوتگا، یتیم زالبولانی بابتا کہ شما آیان دیگ نہ لوٹے، چیزی کہ پر آیان نبشتہ بوتا، یعنی لبے چیزی مہرے کہ عرفیں شما آران دیگ نہ لوٹے۔ و لوٹت کہ وتی سانگے تا بیارت۔ لب و مال و مہر و سہر و اے دگر و آ دگرے گپ نہیں، بلے آرگ لوٹت آیان وتی لوگاں۔ اے والمستضعفین من الولدان۔ کوہنیں عرب تہا اے رسم ات کہ میراث تہا جنکارا و معذوریں چکارا بہر نیست۔ آیانی وتی جندے یک نظامے وت جوڑ کرتگیں کہ اے مال ہما چکیگیں کہ پتے زہما زرت۔ پتے اسپر و نیزہ یا چست کرت۔ خاندان تہا جنگی و دعوائی کپی پادہ تو لانک بست، میراث حقدار حق۔ بلے شریعت گوشی نہ، اگر یک نزورین و معلول و لنگ و لچیں براتے آرا ہم چہ اے مالا ہمی کہ بہر ہست کہ آ واجہ زہم جنا رہا۔ اگر یک زلمان و بے وسیں گہارے یکے دو چیکک آئینی ہم شریعت بہرا را گیشینتا۔ آیانی حق را ہم اللہ گیشینتا، ماتے حق ہم اللہ گیشینتا۔ عرب وتی آ جاہلیت دور قانون ہمشت کہ کپتکاریں پیرمرد، لنگ و لچ، زالبول، اے چہ میراث بے بہراں و میراث ہما ڈڈ و زرنگیں چکانی انت کہ زہمے و سلاہے چست کرتے۔ والمستضعفین من الولدان، و شمارا اللہ گوشیت چہ شمئے اولادا ہما نزور و ضعیفانی کہ وتی جسمانی یک نزوری یا سبب آدگی چکانی پیما چست و ایر کرتن۔ وان تقوموا للیتامی بالقسط، و اللہ شمارا اے حکم دا کہ گوں یتیمان و چورایاں پہ انصاف پیش بیائے۔ چونکہ پیسری آیتانی تہا ہم آئی وضاحت بوتا کہ آیانی مال شمارا جلگی و دارگی، آیانی جندے ہم شمارا خیر خبر گیری کنگی و آیانی مالا آیانا ہما وقتی بدیت کہ آیانی تہا عقلی بلوغ بیت۔ و تا آ وقتی کہ عقلی بلوغش نیاہتا، ومن کان فقیرا فلیأکل بالمعروف۔ آ کہ گشادہا، توانہا، اللہ داتا، آ چہ یتیم مالا موا، فلیستعفف، من کان غنیا فلیستعفف، ومن کان فقیرا فلیأکل بالمعروف۔ و اگر کسی ہستت کہ وتی توان گنجائشی انکہ نہ ات، اگر یتیم مال پانگ بی، چہ لاپا کپی، وتی لاپے شوہازا در کے، اے مال تاوان بی، گڑا فلیأکل بالمعروف۔ گڑا ہمے اندازہ بوا کہ شدا مہ کپیت، اے یتیم مالا را تاوانی ہم مرسی۔ حتی کہ بعض مفسر گوشن، فلیأکل بالمعروف معنی وتی جندے چیزا ہنچو پہ کم اندازہ گژن و پر لاپے پتایگ و پہ وتی تن و گژن تہا دور دئیگ ءَ وتا بداری، بلے یتیم مال حق۔ فرمان کہ اللہ شمارا اے تمامینانی بابت ءَ گوشی، انچو کہ یتیم زالبولانی نکاح بابت ءَ شمارا گوشگ بوت پیسر۔ و ادا شمارا ہمے گوشی کہ شما ہرچی کہ نزوریں چک و اولاداں، بیوسیں، چہ مردیں، چہ زالبول، آ شمئے مال ءِ تہا بہرمند انت۔ و پدا تاکید انت کہ وان تقوموا للیتامی بالقسط، و یتیماں پہ انصاف کنیں۔ وما تفعلوا من خیر، ہرچی کہ اللہ شمارا حکمے داتا و ہر حکمے چہ اللہ حکماں کہ شما آئی سر عمل کن، اے خیر۔ گڑا وقتی کہ شما اے بابت ہر کاری کہ کنت اے خیریں، گڑا بزانت کہ فإن اللہ کان به علیما، اللہ رب العزت ذات شمئے اے کرتگیں کارانی الف تا یایا شریا مکمل زان، کجا چپیں، کجا چوٹیں، کجا راستیں، کجا جہلیں، کجا برزیں، نیت چی ایں، عمل چی ایں، دیم کجام گوریں، دل کجام گوریں، درا خدا دیستہ۔ لہذا وما تفعلوا من خیر، کار خیرے ہرچ پیمیں کہ کنت، گڑا آ خیرا انچو بکنت کہ اللہ دربارا آ خیرا پہ شما خیریں اجر۔ فإن اللہ کان به علیما، بے شک اللہ ذات شما ہر یک چیزی تریچک و ذرہ آں زانت۔ و ہمے دانکا مرچی دیوان وقت فرصت آسر بوت۔ اللہ کمی ایشیاں درگزر کنات و اے دمان و دانک منی و شمئے دین و دنیا خیر و برکت سبب باتن۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.